من ایک اشکا لوٹا کو دوں کہ انو ایک اسے تامنی رہا باز گرانے منی واسطہ یا کرایہ سرا دومی کسے گن اے بنکایا جوڑ کا منہ سک کرنے کا میری درد تسی ایک کرو چرن ترا انو ہے ایلات کے پنکا خراب ہے ایک کا ودگوازیں دے اچ نبو نو نام ترا اچ نبی ترا منی سرا رحم نیت کا نماز بس تو کچھ ہے